سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قرار با هم گردشی داشته باشیم در چهارشنبه بازار رستم آباد رودبار. امروز چهارشنبه 21 خرداد ماه و ساعت حدود 10:30 صبح. چهارشنبه بازار رستم آباد از بازارهای هفتگی جذاب و دوست داشتنی استان گیلانه که در روزهای چهارشنبه در نزدیکی بیمارستان و مرکز شهر از صبح تا غروب برگزار میشه. پارسال هم ولاگی از این بازار زیبا رو در این کانال قرار دادیم که لینک اون رو هم براتون در قسمت توضیحات همین ویدیو قرار دادم. رستم آباد مرکز بخش رستم آباد شهرستان رودباره که با شهر رشت یعنی مرکز استان گیلان 52 کیلومتر و تا شهر رودبار حدود 15 کیلومتر فاصله داره. ولاگی از رانندگی از رشت تا رستم آباد از جاده قدیم رو چند روز پیش در کانال قرار دادیم. رستم آباد و شهرستان رودبار از جاهای دیدنی و زیبای استان گیلان هم هست که جاهای دیدنی اون بسیار زیبا و جذابند. بعضی از این جاها مثل استخرگاه، سیدشت زیبا، غار دربندرشید، سلانسر و دریاچه عروسه. پلیلیست شهر رودبار کانال ما پر از ولاگ‌های زیبا از این شهرستان و جاهای دیدنیشه که پیشنهاد میکنم حتما به اون سر بزنید. لینک پلیلیست رو براتون در قسمت توضیحات همین ویدیو در دسترس قرار دادم. خواهشاً با لایک ها و کامنتاتون ما رو در مسیر بهتر شدن حمایت کنید و برامون بنویسید که دوست دارید از کجای گیلان زیبا براتون ولاگ تهیه کنیم. امیدوارم که از این گردش این بازار زیبا هم لذت ببرید. کوچیکترش 160. پیرا فروشی والا والا ما بی والا ما میگم پیرا فروشی پیرا فروشی کی آدم نمیتونه پناه بدهی این آدمی و آدم برام نه آدم جمع جام داره جمع جو نمک‌کار نمک‌یا و نمک‌کار این مال قدیم قیمت قدیم هنوز جدید میاد شونه جدید میاد. سلام علیکم. خب پول میدیدی باید استفاده کنی. این با
براسلش نخریدم دوالی داری آقا؟ هیچی آره داره همه چی داره میره گوزد کانال ارزا برین هم هر دو هم 43 هم 40 من هم 43 هم 40 کش نوستالژی اینه اونجا لگه ایشان ببین درسته درسته بیشتر اون قلندره دیده هر خورم روانه را دکی موسی از زیابت اسماعیل سنگیره جنه زیابت ابر خورم داره را دکی نخور دارم بیار مشکل نیست آره بیایی کار بود نه این تازه به 450 دنیا شلوار بفرمایید رنگ داره مدل میوه فروش ها این سر الهی خدا گره چی؟ منم بخورم خیلی خوبه
ساو گوشانه بیاخش بالا بیلنه با یعنی بعدم سسته با آقا شو بالا دوات سوسکه دوات آره بعدم برام در خدمت داره این کلوپارم هر خونه داره چند داره کیلو؟ 300 یه 7 تومن داره 300 که صحبت کردی برو یه موقع رو 7 تومانی آخر جمع میشه بسته ای دیدم که بوته ممنونم ورزشکاران سالات آره درسته 40 تومن نونه باشد تا همه سی خیار 30 تومن نمیده منو نگاه نکنید 30,000 تومن امروز قیمت آتیشیه شیراز آقا هر خواهش کنم خدا برکت بده سرشه سلام قبل والله عادی بخوره بگیرید عادی شو بگیرید صدا بود آخرین آتشی بود عزیز هم دیگه رو هول نبادن همه فرسته همه بخورد بدار ندار پولدار بی پول نقاش بقال کشکاش وارد دو کلو فدا اما فرست بیاد گوجه بادم جان بیاد گوجه بادم جان شود انزلیه بخور بین چیه انزلی گلی بیاد بیاد دیگه الان اینم همین که من رفتم مشتری اومد تو نه راه کنی
تو خدا ما رو خوب جیجاده نشاطی اینو خوبه فلفل کلیپ کنسا چیز محلیه بازار گفت تا 4-5 هست 6 موزه هاتشی ترپیله دیگه هم میگم تو هر چی بگم بده گوجه شیرا نه من ها تو با بگیم سوا چی باید بلا قبلی اومدم اگر طولانی نبود اینجا بگم تمام شد آقا 25 حالا گوجه خیار 25 گوجه خیار 25 گوجه خیار 25 خسته نباش. من دشمن
آلو چه چه نه بابا ما نداره. آلو چه هم بگیر دیگه پاسپورت هم آلو چه شیرین الان شیرین قطع طلای دیگه آره شیرینه مال باغ شیرین جونه شیرین جان کجاست؟ اون بره سمت لایی جان هست همشهری ما آلو چه آلو چه اونجا واقعا زیتون اینجا دیگه شاتوت بیا راکی 120 من قابل نداره 150 داره پای را باز شده کی برید؟ والا کشی یک کیلو توت بیا باغ ما یه نیم کیلو توت کندی خوردی این حرفا چیه؟ این که من دارم بگم وجدان دارم میگم توی 200 تومن پایین چون مال باغه اینم فوق سیلیشکا 270 180 اسمش چی میشه؟ چه مدلیه؟ هنیری دست شما دادم طالبی چند؟ طالبی چند؟ هنیری من از کرمانیا بود. بازار طولانیه بلوته دشمقان آجی خوراک اصلا عالی پیاز چنبره نه پیاز چنبره پیاز 20 Nəyiyədə görə toyuq gətirib, olduzu yoxdur var. Sən geç oradan alıb, sarımsağı da orada. Allah gel karnını vurur en ondan ama. O cüce o. Fenalca. اونم 80 شکر پاره اینم تای بود آخه این چقدر؟ 29 بعد استشاره کنم که من رو اون علی در خانه من بساط من اینجا بساط نکنم من از جا هر موقع من رفتم هر جا بودم هر خانه داره 20 کیلو میبرد من راز میکنم تو فقط
ترش دشت ماوان مال اردبیل. آقا هر چونو مناسب حالا رو گیرید. بیا بار تازه همه رقم ارزان. درسته چند داری؟ مانه 20 بسته 120. دارم خرید کردم. بازار نمیده خرید کردم. بازار دیگه